San jala yaana. Ati yaa Rabbana hin jettu deem dhabii. Yaa Rabbi, yaa Rabbi, nasriin nu dhaqqabii. Yaa tokkicha gaarii faaruun daangaa hin qabne. Yaa jabeenyi isaa hangana hin jaamne. Jabeenyuma keetii, yaa Rabbi, haasofne. Nuti kan guriiti jirru silaa dhumne. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة، وخلق منها زوجها، وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا، يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كلام الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. معاشر الإخوة والأخوات، أحييكم بتحية أهل الجنة، ألا وهي السلام عليكم ورحمة الله وبركاته. Obboleeyyan Rabbi سبحانه وتعالى، galanni haa ga'u رب العزة والجلال. Rabbii nagaya walitti nu fidee, Rabbi سبحانه وتعالى muslima nu godhee, toohida irratti akka jiraanu nu godhee. يا إخواني، duuba مكانة التوحيد عند الله، sadarkaa gartee toohidni kun qabu. Toohida jechuun oksijiin keenya, يا إخواني. بدون التوحيد faayidaa takka hin qabnu. Toohidni oksijiin keeti. Ilmi namaa kun oksijiin malee jiraachuu hin danda'u، ولكن بدون التوحيد، toohidaa alatti namni haywaanataa beeyladaadhaa faayidaa hin qabu. فاعلم رحمك الله أن التوحيد هو إفراد الله تعالى بالعبادة. Toohida jechuun Rabbi سبحانه وتعالى tokkichoomsu. وهو دين الرسل، amantii ergamtoota gartee nu duraati, amantii Nabiyullaahi Aadami, amantii Nabiyullaahi Nuuhi, amantii Nabiyullaahi gartee Ibraahiimi وهود وصالح ونبي الله عيسى وموسى وإبراهيم وإسماعيل وإسحاق، وهو دين الرسل. التوحيد هو دين الرسل، وهو دين الرسل الذي أرسلهم الله به إلى عباده، بل هو أعظم سلاح يتسلح به المسلم. أعظم سلاح، meeshaan jabduun nukureel jabaan toohiida. بالله عليك، toohiida. أنت بدون توحيد faayidaa takka hin qabdu. Ati toohidaan alatti beeyladaadha. Ati toohidaa alatti duniyaa tanarra waan dhufteef hin beeytu. هو سلاح العقيدة الصحيحة من الكتاب والسنة وما عليه سلف هذه الأمة. فأصل ما تزكو به القلوب والأرواح هو التوحيد. توحيدني waan itti gartee qalbiin teetti qulqulloytu, onneen teetti toltu, ruuhiin teetti toltu maali? Toohida. فشيخ الإسلام ابن تيمية رحمه الله يقول في الفتاوى: ولهذا كان رأس الإسلام شهادة أن لا إله إلا الله، وهي متضمنة عبادة الله وحده. التوحيد كان رأس الإسلام، رأس الإسلام شهادة أن لا إله إلا الله. Mataan islaamummaadha لا إله إلا الله. وهي isiin tun متضمنة عبادة الله وحده. Addatti Rabbi gabbaruu keeysaa qabdi. Mush bikka hin taane dhaabbachuu miti, waan hin taane yaammachuu miti, balaa qalaati yaammattuu miti. لو فهم قومي, ummanni keenya osoo لا إله إلا الله qacoolotti fahame, ما ذهبوا dirree muuda, dirree Sheekh Hussein hin dhaqan, ولا ganda Sheekh Abdulqaadir hin dhaqan, ولا Irrecha hin dhaqan, ولا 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 وأهلم جر أوف. لو فهموا التوحيد, لو فهموا, osoo fahamanii, osoo hubatanii, شهادة لا إله إلا الله osoo isaanii galte, لانتهى الأمر. Silaa magaalaan adda bitatte osoo abbaan fedhe ciq jee cirig jee, لا يقبلون أبدا, لا يقبلون أبدا أبدا. Gartee namni dhaggeeffatu hin jiru abadan. Makluuqa gartee waan isaan jaan namni haya jiru hin jiru. إذن يقول ابن تيمية رحمه الله, شيخ الإسلام ابن تيمية: ولهذا كان رأس الإسلام شهادة أن لا إله إلا الله. رأس الإسلام, mataan gartee islaamaa, namni tokko mataa malee hin jiraatu. Mataa sirraa murraan hin jirtu. Ati mataan kee hunnaan maali? Ati maaltu hafe? Mooyyeedha. Eeysa jirta yoo mataan kee hin jirre? بالله عليك. كان رأس الإسلام شهادة أن لا إله إلا الله، وهي isiin tun, وهي أي لا إله إلا الله متضمنة عبادة الله وحده وترك ما سواه، أي ترك ما سواه، ما سوى لا إله إلا الله. ترك dhiisuu ما سواه، يعني عبادة الله وحده. Addatti Rabbi gabbaruu, balaa qalaa waan faayidaan qabne dhiisu, Rabbi qofa yaammachuu. وهو الإسلام العام الذي لا يقبل الله من الأولين والآخرين دينا سواه. الذي لا يقبل, قبل رب من الأولين والآخرين, warra boodaa irraayis warra duraa irraayis, دينا سواه, سوى لا إله إلا الله. لا إله إلا الله malee qeebalu Rabbiin jaalattuu jibbituus. إذن وهي isiin tun كلمة قامت بها الأرض والسماوات. كلمة لا إله إلا الله قامت بها الأرض والسماوات. Samii fi dachiin isiin dhaabbatte بلا إله إلا الله. Ibiddi wanni gartee uumameef لأجل لا إله إلا الله. Jannanni wanni uumeef Rabbiin لأجل لا إله إلا الله adda baasuuf dhiira, لتمييز لا إله إلا الله. إذن لا إله إلا الله فطر الله عليها جميع المخلوقات. وما cufa irratti uume. ونصبت القبلة لأجل لا إله إلا الله. Qiblaan wanni godhamteef maaliif? لا إله إلا الله. وكلمة عاصمة للدم, ta dhiiga kee tiisitu, ta eenyummaa kee beeksiftu, dhiiga gartee ajjeechaa jalaan nageessi gootu, وهي لا إله إلا الله. وأيها وهي isiin tun أي كلمة عاصمة للدم والمال والذرية. إذن تعصم الدم, dhiiga kee katiisitu, horii kee katiisitu, ilmaan kee في هذه الدار, ganda duniyaa kanatti. منجية من عذاب القبر ومن عذاب النار. لا إله إلا الله تنجيك من عذاب القبر، لا إله إلا الله تنجيك من عذاب النار. لا إله إلا الله. إذن لا إله إلا الله كلمة الإسلام ومفتاح دار الإسلام، كلمة لا إله إلا الله كلمة الإسلام ومفتاح دار السلام، يعني مفتاح دار السلام، مفتاح الجنة. تريد الجنة فتمسك بلا إله إلا الله. جنة بربادة لا إله قبدو، جنة فيتها لا إله مقدر بيتي قرم ديمت ايسا بكادي ديمتون لا إله ديفتي خرافان ياتي اوفتو مال، لا إله إلا ديفتي درين شيخ حسين تاتي قوتو مال، لا إله ديفتي شيخ عبد القادر جيلاني في الرتشونية تغرتي دري سنديتو مال. أليس هذا كفر؟ أين لا إله إلا الله؟ أي سجرتي مه مولا إلا شانتا خيسا ديفتي برا ديمتي لا إلا من خايتي برا قبات هكذا ديمت. لا إله إلا الله في السوق، لا إله إلا الله في الطريق، لا إله إلا الله في البيت، لا إله إلا الله في المسجد. مسجد خيساس مناس دكاناس بكدلقادس قرار راس، لا بد لا إله إلا الله. لا إله جزي فائدات تفيدمتي جزي خان في الراديف تومتي أبدا. لا إله إلا الله أكسجين كيت بالله عليك. إذن ينقسم بها لأجل لا إله إلا الله الشقي والسعيد، الشقي والسعيد. وانفصلت دار الكفر من دار الإيمان لأجل لا إله إلا الله. سببا لا إله توني قرتي قند إبدا قند جنتها وني قرانيف. إذن وتمييز دار النعيم من دار الشقاء، تمييز الدبافت قندك أنانيتي في قند هونغو، قند خساراتي في قند رها. ومن كان آخر كلامه من الدنيا لا إله إلا الله دخل الجنة. يا ترى يا أمة الإسلام، من كان آخر كلامه من الدنيا لا إله إلا الله دخل الجنة. ومن كان آخر كلامه أبونا من قرتي جتي إساء ما يرت لا إله إلا الله جاء دخل الجنة. وكثير من الناس يغفل عن حقيقة التوحيد. الرجل أنما دقو خيس جرا، غفلا خيس جرا، مال الرا لا إله إلا الله تنرى. أين لا إله إلا الله في البيت؟ أين لا إله إلا الله في الطريق؟ أين لا إله إلا الله في السوق؟ دكانت لا إله نو إنجرت خرارت إنجر لا إله مسجد ما مسجد بانان إنجرت يسين. جعلنا لا إله إلا الله مسجد مقف أكوانا تشيخيني تتقلفني برابانيت قرار لا إله إنجرت دكانت لا إله إنجرت بكدلقة لا إله إنجرت بك سياسة لا إله إنجرت بك قسمة لا إله إنجرت بك سبومة لا إله إنجرت لا إله أنت أتي دكان مقفة جرت مسجد مقفة جرت لا إله إلا أنت بك شنيت تندليت لا إله أنت بك سباتي في سبوما في لا إله يولد دفته سبوما دور دبرست سبونما في لا إله يودر دفته سبونما دور سبرا وي خسارة وي خسارة ولو لا إله غرتي سبونما دور لا إله جراتي بل سبونما غرين شركي سبونما غرين شركي جالتو جبتوس على الرغم أنفك على الرغم أنفك Funyaan kee lafa rigamuu waliin sabboonummaan gariin shirkii tagartee irracha si dhaabdu. Akkas. Idan laa ilaaha illallah fi sabboonummaa sabboonummaa dura dabarsita. Tuqaddim sabboonummaa dura si biratti. Shanyummaa dura si biratti. Gandummaa dura laa ilaaha dura. Idan akkanaan akkamiin milkooytaree? Idan akkanaan akkamiin Rabbi irra galata barbaadda? Akkamin Rabbi irra gartee waa barbaadda, waa kajeelta? Idan gaafa Rabbiin subhaana wa ta'ala achii si qabe immoo ka fiige sin dhaqqabu. Idan وكثير من الناس يغفل عن حقيقة التوحيد. حقيقة gartee toohidaa irraa daguu keessa jira. Daguu keessa jira. Daguu ajaa'ibaa. فيصير أن التوحيد هو قول لا إله إلا الله، أو أنه اعتراف بربوبية الله فقط. أقص توحيد ويتجان لا إله فانين جي بوغا رب توكو جي يردد أنه هو الخالق والرازق والمحيي والمميت. تنمت النبي يقول لا إله إلا الله معناه إساء سبيرتي. لا إله إلا الله معناه إسابيرتي. إسان قال لا إله إلا الله أبدا نوفين قال بالله عليكم أصول لا إله إلا الله نو قلتي مقالانا دبتتي. أصول لا إله إلا الله نوف قلتي رمت دبين. إذن نما قرتي لا إله إلا الله والخالق الرازق والمحيي والمميت تنتفسر. خنا ما نياتشس، خنا ما أوباس، خنا ما صور، خنا ما جيس، خنا ما خاص. تنفسر لا إله إلا الله. بالله عليكم يفسر لا إله إلا الله بتوحيد الربوبية. توحيد الربوبية لا إله نفسر. إذن هذه العقيدة وعقيدة لا إله إلا الله، ويجهل شمولية هذه العقيدة لجميع جوانب الحياة، ولذلك ربما تزعزعت عقيدة التوحيد في نفوس المسلمين، في نفوس كثير من المسلمين. تناف إن قدانا مني لا إله معنا بيخو ربون وانسين تاتي ولا لا إله قمنا ديمو يتن تلا إله ديسي تبرا ديم أبو غندما ديسي غسما ديسي يتن لا إله هاي جتو ديسي يتن لا يقدم غسما درو دبرس، يقدم خطا درو دبرس، يقدم غندما درو دبرس، يقدم بسبونما درو دبرس قبل لا إله إلا الله. تنا تجيسان جيست تنا تجيغرتي بك شركي في خرافات جو فيسان جيست ولين قمنا سنجا ولين قمنا اينو مسجد سيوجنك مي وروا كيفتا في بنتي في مرشيكري كافري هادو فني مي مسجد سيوج اتبرديت اذهب دك تقوملي خرميسان فيتو خرميسان فدن ديمو سياف تقوملي وانسان فدن غدو قفا سياف، وهذا لا شك في ذلك وسيكون هذا ايضا. ونما سودان نبيتا الرچوما خناو شيكودا چنگيسيني سودا جرما شيكودا غري اكا چنگيسيني سودان تنيا غدون سودان تنيا غدون بكما الرچاسا مسكلا دبابايسن اكا غرتي شيكودا غرين گيسيني سودا جر. اكبر فتنه، اكبر فتنه سيغله لابد گيسوف سودان غدون سن. اذن أحبتي في الله يا إخواني، المراد من كلمة التوحيد معناها كلمة التوحيد، المراد من هذه الكلمة معناها لا مجرد لفظها. لا إله إلا الله يتجنو أفهم قفان جتشو مزيدا، أفهم قفان جتشو متي أبدا أفاني متي. لا إله إلا الله تأفانيتي متي. لا إله إلا الله معناه إسي، لا إله إلا الله دلقا إسي، لا إله إلا الله وجين سيسو. إخواني لا لا بالله عليكم، الكفار الجهال يعلمون أن مراد النبي صلى الله عليه وسلم، الكفار الجهال كافر جاهلي يعلمون أن مراد النبي صلى الله عليه وسلم بهذه الكلمة إفراد الله بالتعلق والكفر بما يؤبد من دون الله. نعم، يفهم أبو جهل، يفهم أبو جهل نبيخ لا إله إلا الله معناه يسيفها ميجر أبو جهل، ولكن مسلمني زمان خنا لا يفهمون. إن بيخا لا إله إلا الله وانسين تات إن بيخا معناه لا إله إلا بيخا إفراد الله، وهذا معنى التوحيد رب تكتشمسو والتعلق والكفر بما يؤبد من دون الله. والرب يسق برمو كفرو أكدوا بينا كستات لك جولت. ويترى رسول صلوات ربي السلام عليه مشرك العرب كفار قريش ويترجم الرب يقولوا لا إله إلا الله تفلحوا جين سياجرنا جين قولوا جاء لا إله إلا الله جاء تفلحون ملكوتني نبي خمانا بيخني وان جانين دقيفدو. ماذا قالوا؟ مال دي بسنيف ويترجم الرب أمته لكبه يا قومي يا لميتيا يا أمة خيا قولوا لا إله إلا الله تفلحوا جين أبوني ملكويتني يا أمة خيا لا إله إلا الله جاء ملكويتني لا إله إلا الله جاء ربي أنقوشني فكنا لا إله إلا الله جاء وأن فيت الرزق ربي سنيتش أفسا إنه جاء الرسول جين كما أخبر الحق عز وجل وأن جاء دوب مال جاء نبي جالفان أجعل آلية إلها واحدا ميرا كيف دا أجعل نيكوري أهلية ربوتا خينيا دبسدي في جاتم ربي دبسدي جاتمي إلها واحدا ربي تقول ديبسي. شوفوا لان معناه لا إله كتفهم الله لا معبود بحق إلا الله ربي نك أنجبر منجور ستوكشمله إنسان اللي مالجان أبو ربي دبسدي في جاتم خروتك أمنو أجعل آلية إلها واحدا أجعل نقوله آلية ربوتا دلخنا قوله بو إلها واحدا اصبروا والإنجان دوبا إن هذا لشيء عجاب جان أبوتن دبي أجايباتي اصبروا على آليتكم أبسا ربوتا خيزيرتي أبسا. ويتقرتين نبي الله موسى عليه نبينا الصلاة والسلام فرعونان ربي توكيتش جبري ربي توكيتش يا مدو أتي ربي متجين إن هذان لساهران جدوبة فرو موسى في هارون فلفلة ورا فلفلان ديمو إيه دتشي سن الرئيس باسو ديما لا لا أكدت دتشي في أمنتي ولتي دلال أكدت سياسة دتشي تي في سياسة تويدا كولي دلال. شوف تبتيني فرونا تبتيني هكذا نمني دتشي جنان نمتشاو لفتي يا لفتي يا لف دتشي دتشي جنان متشاو إني لف جنان سخران إني. هكذا يستفيد فرعون هذه الفرصة. فرعون تنتفي دمي إن هذان لساهران جري لمنكم فلفل قرتيف موسى في هارون يريدون أن يخرجكما من أرضكما أبو لفتيسني سنباسو ديما موتما تيسن فرجو ديما خاردما خاردما. شوف كلمة حق أريد به الباطل تجعل سني الليمت كلمة حق أريد به الباطل تجعل الليمت أكجرتي أساسني فرعون ديمون باطل لفتي تينيوتي تربيتي. نعم لفتي لفخبتي وما تخبتي يوتات لفتي تسانيت، ولكن نبي الله موسى لفساني فرجون ديم قولوا لا إله إلا الله تفلحوا قف لا إله جاءني ملكويتني سيقول لا إله إلا الله جاءني ملكويتني. ولكن فرعون سياسة سايسان تدوف لفان تدوف سياسة سايسان تدوف موتمان تدوف أنغولان تدوف أنغول أبو غيسني دتشي أبو غيسني خسارات يسني يا أمة خبتي موسى وني دفف تويداف نبي الله موسى وني دفف قولوا لا إله إلا الله تفلحوا قفاف إني موهد هذا مري مچيره سياسة سافيدم سياسة قرتي خطرة. Siyaasaa khaxara gartee nama macheessitu. Siyaasaa hamtuu nama macheessitu. Ta amma warri siyaasaa fayyadamu gartee masqala addabaabaayyitti gartee irrecha gartee kabajuu qabnaa. Fiihi salaasatu nuqax, qabxii hedduu jala jira. Qabxii hedduu jala jira. Siyaasaa isaanii heddummeeffachuu, siyaasaa isaanii gartee wanni godhuu. Si galee? وهكذا ولكن هذا فساد للمسلمين، أكبر فساد للمسلمين، وليس فائدة. فائدة تكن قبو أمة مسلمات بغرتي دري سندقون، دري سندقون. أكما غرتي يرو مسألة نمني مسلمة بك سندقون حرامي. Akkuma yeroo xabalaa gartee namni bikka san dhaqee namni muslimaa bishaan firra naquun haraami. Wahaakadaa irreechallee haraami. Wada laa shakka fi daalika. Jaalattuu jibbituus. Waan feete jii. Waan feete jii. Idan ajaala aaliyatan ilaaha waahidaa. Sigalee? إذن راحة النفس وطمانينتها وسعادتها هي التوحيد. راحة النفس لبون تيتون onneen teetuun rahaa wanni harkattuun tooyida qofa. Rahaa wanni harkattuun dachii harkachuu miti. Rahaa wanni harkattuun aangoo harkachuu miti. Rahaa wanni harkattuun gabrummaa jalaa ba'u miti. Gabrummaa sammuu jalaa ba'u. Jaalattuu jibbituus. Jaalattuu jibbitus. Hakkadaa naataqidu nahnu. Sigalu jiraami. Rahaan gartee onnee teetii toohida. Xumaaniinaa nati gammachuu nati argattu toohida. Toohidaan. راحة النفس الموحد وطمانينتها سعادتها لا تقبل للأولين إلا من واحد ربي توكج وربي جيد لقون وربي راس أورك الأوركمون. إذن دوبا قرتي يقول ابن قيم رحمه الله في الفوائد. ابن قيم الجوزي وانجي عالم كبير، عالم رباني، عالم رباني. وان علمائي جاءن تنلي الدباس، علمائي وان جاءن الدباس فيتو شيخ اللي الدباس وان شيخوتي جاءن علماء الرباني جرا والروان ربي جي ملين قون. علماء الدولة جرا وان موتمان فيتو ملين جن. علماء الأمة جرا توان فتوى أمني فيتو ملين جن. أمنو ما نتنارين جا قرتي شيخوني كنا كناتي أمان كبتو خلاص أمتا ولد بوم فدوها. سيقولي علماء علماء الأمة يعني جرا علماء الأمة وان أمني فدو فتوى قول. علماء الدولة وان موتمان فيتو فتوى قول. موتمان أتشدك يتوس جلدك قمنا ديم يتوس جوجي ديم خنقول يتوس وجي قول. علماء الربانيون أجر والروان قرآن حديث مالي وان بران بين. هكذا الأفضل علماء الرباني، علماء الرباني والرجرتي قرآن حديث مالي وان بران بين. ولا يلا ولو متلائم إرادة تانكم خمي نما إسا خمتورا نما إسا الرب سورة أبان فدسي الربس خفدسي الربسا خفدي قرتي وخن مال بيخسين جا إم بيتو عجوني. إذن يقول ابن القيم رحمه الله وكما أن السماوات والأرض جي لو كان فيهما آلية غيره سبحانه لفسدتا. سمينتن وصو ربي لما قبعت دتشي في سمينتن وصو ربي لما جرات لفسدتا بد. اسمع اسمع رجي فدو موتما لما بيتك خيزنتات تقلاي منستيري لما امبولچو بريزيدنتي لما امبولچو ابدا. امريكا قبولچو بريزيدنتين توكم، افريكا قبولچو بريزيدنتين توكم، تقلاي منستيري بولچو بريزيدنت غرتي بيتك تكوم. إذن وكما أن السماوات سمين تربا والأرض دتشين تربا لو كان فيهما آلية غيره رب إسمالي رب براء سجراتي لفسدتا بد. كما قال تعالى ربي مالجي لو كان فيهما آلية إلا الله لفسدتا. سميت نخيز سلا ربين أنا مالي ربين براجراتي بدي ربين كونيس أسيتنا ومجا كونيس أسيتنا ومجا ولولن ولولن. إذا ربين توقيتش إسمالي أكنجر وني أتبيتون هل كان كان غرتي ترتيبان كوف ربي قياخنا كترتيبان أوف ربي أدوتنا ترتيبان كوف ربي جيا ترتيبان كوف ربي أسكني مي ربي برا خغرتي قيا تقولكي 24 hour هل كان قفتين جرات شو ربي جي أسكني مي أسكن. هذا من توحيد الله وأنتو كتشما ربي سقرسيس. إذن فكذلك القلب إذا كان كسمتك قلبي نويرا كيف بكتن بكتن جاكسنا وجب الله عليك أكما ربي غرتي سمي تنا فيدتشي تنا ربي براي وجراتي سمي فيدتشي بدوتي. فكذلك القلب قلبي المنما تونس إذا كان فيه معبود غير الله قلبي تونس وصو ربي ملي ربي براجراتي فسد فسادا لا يرجى صلاحه فساد بدابت أكم تجي إلا أن يخرج ذلك المعبود منه. يو ربي توكيتشنتين قلبي نبد أني نماني أمات أني نماني بد ترى تك غرتي سبونو ما في جمس يامن ترى تك جندوم ما في جمنا يامن ترى تك خطا دا يامن وري خطا خبا يام وري خطا جبر أبيرك مسجدا دكب وري جنداني يامن جندوم ما يامن وري غوساني يامن غوسوم خبا يامن وري غرتي سبونو ماني يامن خبا جند سبونو ماليس سبونو ما يچ رچدك gandummaa yaama warra kutaa yaama warra kutaa biraas ni ta'a. Namtichi kun dhamee laa faayidata fi dhamee namni kasaa dhamaa hin jiru addunyaa tanarra. Tara takka sabboonummaan irracha geessan tara takka gosummaadhaan ganda keessa ta'a. Ati gosa kanaa tara takka kutaadhaan gama soofan. وهكذا أكبر سياسة المرء هلاك قدا. onneen nama kanaa faayidaan qabdu masgidan beeytu rabbii sirritti gabbaruu hin danda'u fuula rabbii dura dhaabbatee hin danda'u abadan mashguul tara takka gara sabboonummaa yaadaa tara takka kutaa yaadaa tara takka gandummaa yaadaa tara takka gosummaa yaadaa tara takka duniyaa yaadaa tara takka gartee jaartii yaadaa tara takka ilmaa yaadaa وهكذا وهكذا تنشوفتي غرتي غرا شركي سيوفو جرتي تنشوفتي سي هلاكو جرتي وان سنجي ربين والبرد داجي والبيخة غوسا والبيخة لتعارفوا لا لتفاخروا دادنون تي غوسا براتت غوسي تينيا غوسو رابلو چالتي خوتان كينيا خوتا ماري چالا مارين كينيا كنا اني بار المسبونا اني الما ابا غداتي ابا غدا ماري جني ايش ilmaan abbaa gadaa yaa akhi billah alaykum maali ati isin maaluma isiisa ilmaan aadammaan jennu ilmaan abbaa gadaa ilmaan abbaa jinni ايش ولماذا لا تفهمون هذا الدين gadaa kufrii kana olii gad ooftan isin إذن أنتم متى تفهمون هذا التوحيد يوم فهمتن isin يوم isinii قلت يوم واهبتن يوم شركي جلاغتيسن. إذن فكذلك القلب إذا كان فيه معبود غير الله قلبينتن جبران غرتي ربي ملي جبران برابي كسيو سيني فسد فسادا لا يرجى صلاحه إلا بأن يخرج من ذلك المعبود منه. يوسن الرام بلسومين yoo sammuun isaa waan tanarraan bilisoomin faayidaan qabu hafiiga isan dhaqqabu yoo ati masgidatti dhoyte aboo kana warra masgidaa nurraa dhiisi jaa aboo kana warra kanaa nurraa dhiisi jaa ilaa yoom saati ilaa mata ati namuma faarsuu saa 24 ilaa mata tanuma haasa'u namumarraa dubbachaa oolu zikrii teessanii tun zikrii godhate zikrii godhatte sa'aa 24 siyaasa sammuun tee siyaasaan xaxamte sa'aa 24 sammuun tee siyaasaan xaxamte hin beektu waan biraa hin beektu waan biraa waan biraa dhaggeeffachuu hin beektu waan biraa gurri keenumaa hin qeebalu laa yaqbal kunoo feesbuuk irra bahi ilaal siyaasaarraa osoo dubbannee Namni hangi kun taa'ee dhaggeeffatu. Ajaban li amri almuslimiin. Nama muslimaa hedduu garaa dubbiin isaa garaa nama nyaatti. Aktharuhum muslim. Aktharuhum duniyaa bikkatti baasu hin beektu. Irra guddaan isaanii. Adaa khalaaqa. Dhugaan sein dhugaan sein ka gartee fa sabboonaa ilma maarree doolaara 5000 si harkaa darbe. Sabboonaa ilma maarree doolaara 2000 si harkaa darbe facaasi. Bikkatti baafte gartee irraa gaafatamuu teessa amaama rabbil aalamiin. Jaalattu jibbitu eeysa baaftee laa tazaalu qadamu abdiin hattaa yusalu an arba'a. Afur gartaami? Laa yazaalu qadamu abdiin miilli gabrichaa achin sosso'u hanga waa afur irraa isa si gaafatuu rabbiin. Wamin maalihi min eyna iktasab horii kee kana eeysaa fidde halaali moo haraam irraa fiddee si gaafata. Kanan nu gaafachuu ta'a. Halaal irraa fiddee ee odii si godhan aha okay halaal fayyaa dahi taa'ichi. Maaliif baaftee si gaafatan? Maal irra baafte? Gosummaa irra baafte moo? Shanyummaa irra baafte moo? Gandummaa irra baafte moo? Kutaa irra baafte moo? Si galee sabboonummaa sakraansitee irra baafte moo? Waan irra baafte ni himta himuuf teessa. Wasa tukhbir takka takkatti dardarummaa tee maaliif fixxe? Waan itti baafte moo? Waan itti baafte? Si himuuf teessa. Himuuf teessa kan hin gaafatamne seetaa gurra si calawu gurra si haa seentu Allahumma fashhad yaa rabbi atillee raga kuno kalaas kullii warri gartee horii isaa bikka hin taane baasu fasatus'al amaama rabbil aalamiin. Idan tafriiju lkurubaat attoohiidu tafriiju lilkurubaat toohiinni cinqii keessaa si baasa billaa aleeka sabboonummaa cinqii keessaa si baaftu as kan gandummaa gosummaa ati ooftu ta cinqii keessaa si baaftu as kan si galee as kennime rakkoo keessa jirta bikka deemtu dalagattee nyaachuu jirta maal si godhan maal si godhan warri gartee kutaa ati gartee kutaa jettee gosummaa jettee gosummaa machoytu ka odoo gosummaa haasooytuu salaanni asrii si dabru odoo ati gandummaa haasooytuu salaanni si dabru salaatan salaanni odoo ati gartee walgayii sabboonummaa irra odoo teessu salaanni shananuu si dabru nama kanaa barati nama kanaa barati hal anta ta'budullah rabbi gabbartamoo ati dhiiroo maal gabbarta duubaree si walgayii irratti salaanni shan sirra dabru maaliif uumamte ati walimaadhaa ji'ta ila dunyaa laa tadri waan duniyaa tana dhufteef hin beeytu duniyaa tana waan dhufteef hin beeytu laa tadri waan duniyaa dhufteef hin beeku hin beeytu dhaggeeffadhu tafriiju lilkurubaat toohiida jechuun tafriij lilkurubaat cinqii keessaa si baasa. التوحيد تفريج للكربات والتوحيد الخاص هو سبب الأعظم لتفريجها في الدنيا والآخرة. توهيني دنياتيس آخرتيس ركو غيسا سباس. وقصة يونس يونس بن متى قال رسول صلوات ربي وسلامه عليه جي لا تفضلوني على يونس بن متى يونس بن متى نندبرسنا ننجالچسنا جي رسول صلوات ربي وسلامه عليه يونس بن متى ننجالچسنا. وإذ قال جي ربي سبحانه وتعالى وإذ ذنون وذنون جي إذ ذهب مغاضبا دلني ويتديمي فدنا أن لن نقدر عليه أي أن لن نضيق عليه خانو تيغرتي إسات الركب نسي فنادى في الظلمات قرطمي خيسا للبي دبا بماذا نادى مالين غرا قرطمي خيسا للبي غرا قرطمي ربي أرشي أولي تولتي دكana gurraacha sigalee halkan gurraacha garaa qurxummii keessa maal jee fanaadaa fi dhulumaati bima istaghaatha maalitti rabbii isaatti iyyate bikalimati tawhiid fanaadaa fi dhulumaati an laa ilaaha illaa anta subhaanaka inni kuntu min adh-dhaalimiin. An laa ilaaha illaa anta yaa rabbi si malee rabbiin biraan jiru si malee rabbiin biraan jiru إني كنت من الظالمين. فماذا كانت نتيجة؟ نتيجة قرتي رزالتي مالتات فاستجبنا له جرب ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين. Fastajabnaa lahu, isaaf awwaanne garaa qurxummii keessaa. Allah ilaha illa anta subhaanaka inni kuntu min adh-dhaalimiin. Hakadha tawhiid, hakadha tawhiid, yaa akhii fillah. Yawma alqiyaamaa gosti tee humaa sin gootu, kutaan kee humaa sin godhu, sabboonummaan tee humaa sin gootu. Yawma alqiyaamaa waan takka sin gootu. ويوم يفر المرء من أخيه وأمه وأبيه وصاحبته وبنيه لكل امرئ يومئذ شأن يغني. Namayyuu busy, ilmoon kopha iyyiti, abbaan kopha fiiga, nafsii nafsii, haati kopha, nafsii nafsiyetti. Sabni kee humaa sin godhu, gosti tee humaa sin gootu. Sabni fagoo jira, gosti tee humaa sin gootu, gosti fagoo jirti. Abbaan kee humaa sin godhu, hayyoon tee humaa sin gootu. خلاص انتهى الأمر، انتهى الأمر. Sabni kee fagoo jira. Ka ati kana machooytuuf, ka waan dura, waan cufa dura gartee dubbiin sabaa si macheessitu, ka waan cufa dura dubbiin sabboonummaa si sakraansitu, بالله عليك silaa tooyidaa si sakraansuu qaba, لا إله إلا الله si sakraansuu qaba. ولكن أنت guutuu guututti gartee miizaanni kee 80%, 80% gara gartee dubbii sabaatii fi dubbii sabboonummaati. Harka 80, harka 20 qofa tooyinni sirraa qabaa bar. بالله عليك، ألا تتق الله? Rabbiin maan sodaanne? Maa rabbiin sodaanne? Akka dubbiin akkas taate laal. Salaanni yoo itti ga'e, live tana gubbaa yoo taa'e, salaata kuman qabu. Haasawa kana yoo eegale, gartee sigalee haasawa gandummaa, haasawa kutaa, haasawa sabaa yoo eegale, salaataa miti, waa'ee waan takkaa hin dhagahu. Waan takka, waan takka. Namni muslimaa tokko yoo gartee waan akkanaarraa akkana jee, sa'aan qabu, timeiin qabu dhaggeeffachuuf. You don't have time, timeiin qabu. Kammoo sabboonummaa irraa dubbatu, ka siyaasaa gartee kijibaa tanarraa dubbatu, ka lammii isaa irraa dubbatu yoo dhufee jee, hanga daqiiqaa meeqatti, within a 2 minute, namni dhibbi, namni kumni meeqa seenu. Hakkadaa naan ummata akkanaati. Ummata akkanaa rabbi irraa tumsa barbaade. مع ذلك ammoo rabbiin akkasiin numaaf tumse. ولكن هذا فقد يكون هذا حسرة علينا. شينا قدون رتو تيس شينا جايبا. إذن فاستجبنا له ربي سبحانه وتعالى، فاستجبنا له ونجيناه من الغم. يا دخي سابافني. وكذلك ننجي المؤمنين. مؤمن توت سنك يقول ثبت عن النبي صلى الله عليه وسلم دعوة أخي ذنون، دعوة أخي، دعائين وبليس يقولت ما دعا بها مكروب جي. Namni rakkate mee dhaggeeffadhu. Tanarra irraa fudhadhu. Mee tabiraa silaa hun caqastu, wooma faayidaa sii qabdu du'aayii tana dhaggeeffadhu. Ergamaan rabbii waan jee, namni rakkoo fedhe keessa yoo jiraatu, yaa nama rakkoo feetu keessa jiraattu, yaa nama rakkoo ilmoo dhabe, yaa nama ilmoo dhabe, yaa nama gartee dalagaa dhabee rakkate, yaa nama cinqii ajaa'ibaa keessa jiru, du'aayii tana ji: لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. Tana.